ہاں، بنا نشتا۔ ایشی۔ ای گیتی دست سرا۔ سے دانہ خواب۔ بری صاحب دست رپتا۔ شگاں دیما ای گسے سرا کا مرگ۔ آ، واڑ کالے۔ سلام سنگت، امید شما درا وش برابر ہے۔ ہبر ایش انت کہ سنگت پارٹی میناز بازار ما ادا اوشتاتگیں۔ ما نو جنزگا ایں دیم پہ کوچگا، کوچگا چیا روگا ہاں، کوچگے بارے شما ہمود سر بنگوشاں۔ جا، کوچگا مارا ویڈیو ویلکم کو۔ سائیکل پنچری، سنگت پنچر گرگا، ما ادا اوشتاتگاں۔ سنگت، ما نو نشتگاں کوچگا، ما نشتگاں بلیدہ آ سرا کوشکا، او کوچگ بلیدہ ای سرا۔ یکیں تحصیل ایں، بلے منی ہیالا پوری زندگی ات کہ من دو رند آتا کوچگا، آیگ نبوتا۔ کوچگ، شما چو کہ زانگائے کہ سبزیں جاگہ، سبزیں علاقہ، کشت و کشاری، ظاہر ہے شمئے دیما شما گندگائے، اے جاگہ کہ انچو سبز و انچو کشت و کشاریں، ادے مردمانی دل بی۔ نو ما ادا چکرگاں اتکگاں۔ اے سفر ایڈونچر، مشکل ایڈونچر کہ راہ سفر ات کہ ایڈونچر مہ بی یا کہ بس سیدھا آیگ روگ مزہ نہ داں، یادگار نہ بی۔ سنگتانی گوں بازیں سنگت میں ہمراہ فی الحال ایشیں کہ آ نیمگا شکار کنگا ہاں۔ دروچ کنو ایشیں کہ شنگیں، یک یکیں شانتل کپوت کم کم است، آ پچک شکار ما لتیں پارٹی وتی وڑا نشتگاں، چارگاں، جاگاں سیل کنگاں۔ منا سک دوست بوگیں، وش بوگیں، سکیں وشیں زیدی۔ ہاں، وتی مرچی کوہنیں یاد تازہ کنگا۔ گوئے ربڑ۔ منا ربڑ گون ایں، کلیمہ گون ایں، تفنگ۔ ما جنزگا ایں انگو۔ بلے اے درست سک مچینے بر رہے ہو۔ آ کورے سر لتے نشتہ دانگ دانگ۔ آ کورے گرو یا کہ کجا می گزے گا تشے؟ اے گزے گا کہ یا کہ آ کورے گرو؟ آ گونڈے نے آ سیڈا۔ ہاں۔ او اے بھئی کچے، کچے۔ ماشاءاللہ سک شوق ہے گلاں چا۔ واہ زیبا ہے۔ کچے وتی مٹ وتے۔ ہری صاحب دست رپتا۔ شگاں دیما اے گسے سرا کا مرگ۔ بلے آ پدا یکے شتا مچینے گا اودا۔ بالش دیگا۔ بال کنگا۔ برو میرا جمع کاور رہے گا برو۔ ادا بچار۔ آو کا یہ مرگا۔ چگے زیدا۔ مرگ شن کہ ادا کمو چو آزیتگاں۔ بریں دروتی درست، حالانکہ چوشیں بریں مرگے نہ، بلے ادا سک بریں، چو تیرے ورگا کہ اے ربڑ سر جنگا، اے مرگ بریں، یا کہ یک نندگا ٹکوک سر جنگ بہ، چر یہ سر سک مشکل ہے، چا سنگتان چر گون بس کرتگا۔ اوہ، پہ کچگے زیبائی آ۔ آہ، گلہ گلہ۔ ہمیشتا۔ بارے۔ سوری، سوری، میرا منین۔ مشکل ہے۔ ہاں۔ ال چونکا سورگے توکا ہے۔ برابر ہیں، فکس ہیں۔ پارٹی نشتہ بھئی، ایک جوسے جو۔ بازیں ناکو بلے بارے چو سورگائیں گوات ہے۔ ٹوٹولا نندا۔ فوکس کتا۔ قاضی بھائی یکے یزت کو درچکی۔ دستا انت سنٹکے۔ کوچگ ایش انت کہ سک مزن، سکیں پراہ شاہگانیں جاگہے۔ زیادہ تر ادے مردمانی ذریعہ معاش ہمے کشت و کشاری انت۔ ہرچ نیمگا بچار، ہر یکے وتی لوگ ءِ دپا یا کہ وتی کر و کشا ڈگار کشتا۔ گوکاں اود بیا مردمی ترگائیں۔ ہما کہ زردا قرار بخشاں، آ دروشما من کجا چہ بیاراں؟ اے دار و باریک، آ وہد و پاساں۔ چون بوتہ قاضی دروچ کجا باریں؟ اے مردم ءَ گوکو کنگ ہم پرما۔ ہر چند روان انت کہ زینان انت ایش۔ وای، مئے سنگت صاف کنان، شر صاف کنان، وای۔ دوش کو ادا ٹک ٹاک دیگا۔ چینے گئے گلہ اودا۔ اچھے گا۔ سنگت شن کہ ہاں۔ دو دانہ۔ چون دگہ وڑ نشتگ ات؟ جنگی مانی۔ سے دانہ خواب۔ یک جنگلی مانی توکا اتکگ گوں۔ کوچگا دشتا بلیدہ انگو کوچگے سیڈا۔ چتر ہمے وڑیں جنیں آدم ہست ایں، سندھیاں بلوچ بھی کاراں بازیں نو۔ چون دلدار گڑ شمے باریں شکارے؟ گواتا ایشیں ٹیکو کے جنگ، جنگ نہ بوگا ہیں، سرگا ہیں۔ باقی ادا دیکھو، وڑے وڑے۔ من بھی دل وش کو تچانا تو ادار کو کہ جان شودیں۔ ترا آو گالی مردم سب کرتی پچے کا سر ریچ بھی۔ چی کہ جلاچ پک تو خالی کو تا خسا۔ انچو شو گلگلا پیدا کتوں بڑے نے۔ نام کے؟ نام تئی؟ سونیا۔ واہ۔ تئی؟ باور؟ باور؟ باور انت نام، ہاں۔ وہاں سندھ میں یہ جو زرد پرندہ ہے، ہم اس کو بلوچی میں کہتے ہیں دروچ، یہ وہاں پہ ہوتا ہے کہ نہیں؟ نہیں ہوتا ہے۔ نہیں ہوتا ہے۔ نہیں ہوتا ہے؟ نہیں، ادھر نہیں ہوتا ہے۔ مطلب نا کے برابر ہے۔ ہاں، ادھر تو بہت ہے، ادھر ایک دانہ بھی نہیں ملے گا۔ یہ منیل جسٹ بلوچستان ہستے، دیگہ جگہ نیستے۔ بلوچستان میں باقی جگہوں پہ نہیں ہے۔ یہ مکران ریجن ہے نا، ہاں۔ زیادہ تر یہ پہاڑوں والا، ہاں۔ اسی ریجن میں بہت زیادہ ہوتا ہے۔ ہاں۔ یہ ویشن کہ مرچی اولی چکریں کوچگا، باقی کوچگ وا شوق مان چوش کتا، زیدی بھی وشیں، شکار ہم بازیں، زیبائیں۔ نو مئے سنگت لتیں، مہناز ہے۔ سنگت مطلب پنج کارگاں، بلے تو نام بیال کتا۔ ہاں، منصور۔ منصور، اچھا، منصور، منصور زانی۔ تو سنگت؟ زاہد۔ زاہد۔ ہاں، باقی کجا؟ سوراب۔ چون شما جتا گپڑے؟ اے پارٹی ار گونے۔ اچھا، بھلے، بھلے۔ اے واجہانی ملک ایں۔ ہمیش شما جتا گپڑے جوڑ ہیں۔ میں نویشن کہ خاص نہ بوت، ما مطلب ہمائے سبینی اتکگاں۔ چونی شانتل کپوت است دے، بلے مرگ است بریں کمو ازتا۔ نزاناں چیا۔ مئے نیمگا آنگو چونے۔ مئے نیمگا کم میں مطلب۔ ادا تیر وارتا کہ ہمیش۔ تو پارٹی ایشی ما جنزگائیں۔ قاضی پارٹی۔ شکاری پارٹی۔ روشیں کپتن۔ نو ہمیشہ اللہ میار ہم وتی سفر جا۔ نو شکار میں کار بو۔ نو ہمیشہ میں جنزگائیں۔ ہاں۔ امید کریں کہ شمارا ویلاگ دوست بو، اگر ویلاگ دوست بو چینل سبسکرائب بکنے۔ فوٹوگرافی میں شوقین کہ فوٹوگرافی ہم فوٹوز کہ اچھی ہستا، انسٹا میں اپلوڈ کے زیادہ۔ اور انسٹا ہم فالو بکنے کو آئیر بلے دے۔